waan oo wanaagsan daawadayaal meel walba joogtaan iyo si walba aad noo daawanaysaan halkani waa dowladnimo TV wala baad uga barateen wararkii ugu dambeeyay arrimaha Soomaaliya taariikhdu waxay ku beegan tahay 5ta bisha 3aad sanada 2021 guud ahaanba gudahaana daawadayaal wararkeena arrimaha Soomaaliya waxaan ku eegi doonaa wararkii ugu dambeeyay ee ka soo yeeray midowga musharaxiinta mucaaradka kuwaas oo ku dhawaaqay in gabi ahaanba ay joojiyeen bannaanbaxyadii la filayay in berito ay ka dhacaan gudaha magaalada Muqdisho siba daljirka dahsoon ee magaalada Muqdisho dowladda federaalka Soomaaliya ayaa iyaduna markaasi soo dhaweysay go'aanka ka soo baxay midowga musharaxiinta mucaaradka oo ah in ay markaasi iyaguna ay hakiyeen in berito magaalada Muqdisho ay ka dhacaan isku soo bax looga soo horjeedo madaxweynaha waqtigiisa dhamaaday mudane maxamed abdullahi farmaajo qodobadaasi ayaan isla eegi doonaa oo inta badanba wararkeena caawa aan ku lafoguri doonaa balse daawada hadii ay tahay markaad kugu horeysay oo aad na soo booqatay waxaan ku leenahay naga hel maamin subscribe gobolka kafro si booqalada warbixinada soo gelino aad u noqoto daawadaha u hore muuqaalku soo gaaro sidoo kale la wadaaga asxaabtaada waad na ku maasan tahay sida mar walba aad uga falcelisaan wararka warbixinada soo gelino bogga YouTube kan ku leenahay ee dowladnimo TV iminkana aynu guda galno warkii oo dhan aan ku bilaabay daawadayaal sidaad ka warqabtaanba goor dhaweyd waxaa jir jiray magaalada Muqdisho ku qabtay midowga musharaxiinta mucaaradka iyo goor markaasi ku baaqay in gabi ahaanba la joojiyay barnaamijkii la filayay in berito magaalada Muqdisho uu ka dhaco midowga musharaxiinta mucaaradka oo goor dhaweyd jir jiray oo si degdeg ah markaasi ku qabtay magaalada Muqdisho ayaa waxay si adag uga hadleen barnaamijkii ay ku dhawaaqeen inuu dhaco maalinta berito oo ah maalin sabtiya madaxweyne ashore ee dalka Soomaaliya Xasan Sheekh Maxamuud iyo Sheekh Sharif Sheekh Axmed oo ay markaasii barbar taageen xubnaha midowga musharaxiinta mucaaradka ayaa si rasmi markaasii ugu dhawaaqay in ay dib u dhigeen barnaamijkii loo balansaray in maalinta berita uu ka dhaco taalada daljirka daasoon ee magaalada Muqdisho waxay sheegeen in ay wajahayaan culays dhanka amaanka kadib markii dawladda waqtigeeda u dhamaaday ee ciidamada badan ku daabushay goobta markaasi lagu balansaray in berita uu banaanbax ka dhaco oo ah taalada daljirka daasoon isla markaana la kala xiray inta badanba qaybaha kala duwan ee magaalada Muqdisho waxaan isku qaban qaabinay mudaharaadkii laakiin goobihii loogu talagalay mudaharaadka kulligood waxaa la geeyay ciidamo taasi oo ka baxsan ballanti heshiiskii hore loo galay waxayna muujinaysaa dooda musharaxiinta ee arinta amniga ay yiri Sheekh Sharif Sheekh Axmed golaha midowga musharaxiinta mucaaradka ayaa wax lagu xumaaday ku tilmaamay in dawladda waqtigeeda uu dhamaaday ay ciidamo u adeegsato caburinta shacabka xilli qayb ka mid ah dalka ay gacanta ku hayso kooxda Al-Shabaab Xasan Sheekh Maxamuud ayaa isaguna shaaciyay in midowga musharaxiinta ay bilaabeen ciidamo urursi isla markaana ay ka kaashan doonaan cid kasta oo ka qayb qaadanaysa sugidda amniga iyada oo laga madax banaysiinayo dawladda oo uu sheegay in ay ballanta uga baxday midowga musharaxiinta mucaaradka jirka jaraa'id ayaa imaanaya xilli maanta ay dawladda ciidamo badan geysay taalada daljirka daasoon iyo aaga ku dhow halkaas oo la filay in uu ka dhaco dibadbaxyada markaasi dawladda looga soo horjeeda kaasi oo la filay in berito uu ka dhaco magaalada Muqdisho waxaa wadooyinka soo gala taalada daljirka daasoon iyo kuwa ka baxaba lagu arkaa ciidamo badan waxaana aaga daljirka ay ka celinayeen gaadiidka dadweynaha ee inta badanba isticmaalaya wadooyinka soo gala taalada arintan ayaa mar kale sare u qaadaysa walaaca ka tagan xaaladda dalka iyadoo markaas lagu wado in wadahadalada xukuumadda xilgaarista iyo musharaxiinta ay wax ka bedelaan xaaladda cakran ee dalka hase yeeshee waxay u muuqataa midaasi mid aan suurtagalayn shirkan jaraa'id wuxuu ku saabsan yahay mudaharaadkii ay qorsheysnayd berito inuu dhaco oo ay ku baaqeen midowga musharaxiinta sida la socoteen berihan waxaa socday wadahadal u dhexeeya dawladda iyo midowga musharaxiinta rajo weyn waxaan ka qabnaa in wax la isku soo dhaweeyo oo la gaaro go'aanno keeni kara in doorasho la wadaago laakiin nasiib darro xalay waa lagu guuldareystay annaga waxaan isu qaban qaabinaynay mudaharaadkii berito laakiin sida dad badanba oo halkan jooga ama dad badan oo magaalada jooga ay arkeen goobihii loogu talagalay mudaharaadka kulligood waxaa la geeyay ciidamo taasoo ka baxsan ballantii iyo heshiiskii hore loo galay taas markaa waxay muujinaysaa dooda murashaxiinta oo ah arrinta amniga
أرنت عيدا ماذا؟ هذا مدحينه في الكيس أو دمادي. حتى لو أديك سنة يحب خلطاً إن أي نقطة إيشو قوان لك قاعدة. صوابتنا وحواية دل كان عيدا كأو سياسة قلهور قدومي حتى نوحا نومو قطة ماشي إنو كسعضة. وليبا أيضو دل كي أنقعنت اللغو هينين وسياسياً أوقيب سنهاي أبني أهان إنتي سبداً إن شاب هايستان مقالة مقدسة يعني شركة قاعدة يعني إن حريات كعيدا كالوغة دو عارين آدي أضحن سيدا أزدرتت مداشة مرشعين توحي قوان سيدين إن ديب الله لغو مظاهراتكي لغان الشقهيو حيلي يسوق قوينا يعني مرشعين تو أمني غان أيوة يسوقا يعني مركة مظاهراتكي قرشيسناي بري ديب الله لغي ضدك أبو لياشة تاجر لياشة شعبك صومر دمانتود وحنوجا ما هاد علينا لذلك يرنتي لبر أذيك أي أقعد أنا أرنت أس أرنت عنو ما أها أرن خصيصة مرشحين تكلية أرن خصيصة تاجر ريال أرن خصيصة كلية محنكو يره هذا ضدك أبو لياشة وأرن ضدك صومر المسير كذا خصيصة حي لي شعبك صومر لذني أود اللي هني صوب نام بحان ورأي جودة عبيران وأرين دستوريا وأرين قريب وينكاء باسمها الدولة نمذا هي بروسيس كدولة نمذا حب نظام كديمقراطية مركا أرين لقيت نازل كرماها وأرين آدي آد مهم وآه لكن وأنا سيب ضرر رنتي مدحت الدولة دو حلك يدور لما إن عيدا ككوت أودي سكوت كرفلان ويو أديك سلان إن كو عبريان حريات كو قاضان رنتي أرين آد يا آد لوجح ما ذا واي سداس درتيد مركلة وحنلنا هاي وما هسنتهين دتكي أبو لياش هاي دتكي كش غينا أي معانك ورا تاجر ياش آدي هذا وما هسنتهين هرنت هذا كش غينا وهرن لما أنا مسير كأنه هي مسير كعرورته أنا خصيصا محايل هدي حرية لواي معنى هذا دولة دنيا مجرى تواي دولة دنيا ماذا اللي بعثها هذا حد تعلنا إن عدة هي سايق كتكرف الشواء ونتانا كسوة ده هرجدنا آدي هذا وما هسنتهين والسلام عليكم ورحمة الله وبركاته أنا وسيد أمد الصوماليد مركز أجوك تلا سعته بريها أنه محمد حاجد كل جن الدولة ده وحان كره هذا لإني قضيات بدن وأي كمية هذه قضيات ده بنام بحه وأكتين هالشي سهو قارني بنام بحه ميدو مرشحين تونو قبان قابيو دولة دون الدور كده دستور أو واجب كأو يقول يا حكومة دنا أي قاضته أو أه إن أي أمن يسكتو بنام بحياشة أمن جود إن يسكتو وأكو هالشين وأكو بلاني ماشي أنكو بلاني وحاسودن دوت دير او حساب مرتين معنو ولا مال لقد دو داي وحلا قد دو داي ماشي جديدين مال الوحرانة يو سبرتيبة وحبي شاجن ظروفها جل كوفيد كأو جودت إن مال الوحرة أنا كان وأنا لقب دنتين مال بنانو أبن إير أو دتك أي كلا درج كران إن جينان قانجا وقعد كيسن وأقبلن وكويشيني دلجيك الدهسون إن بنان بحال وديكو سيداس أيدو إيطاليان تاي وإذا أمنجي أننا أنساس أوري جني أننا أنا قبل قابلين نعيد أن كجرا ما أنت وكور قبطان دالجيرك وحرين يعني ما أحد دالجيرك كلية مجال ده لما حرن نمبر أفر هذا أنت نوجر تكب الله إلى محاك إلى ذو حد جيسا مجال ده نقوي مقدش ماش قدام بس مجال ده حرن تاي عيدا الود هذه ودوي كله حرن دالجيرك عيدا بدنا نرد أبو حراب الله قد عيدنا دالجيرك بنام بحه لو قبل قابلين الله قد نجي marka dadka Soomaalida waxaan rabnaa inaan u sheegno dowlad meeshaan dadka jooga xaaladoodu waa sidaas dowladnimayna dhowreen dastuurina dhowreen qawaani kaleena dhowreen ballama iyo heshiis lala galeysan dhowreen mar walbana been inay sheegaan maalin ay yiraahdaan nin ma daljirka daaso inta taga hadlay maalinta dadbanba naqaa wax sheegi doonaan hadana waxay rabaan inay sheegaan وأنا سيدر وين أو نايسوت دك سو ماريد وحارمنا مرك إني في عمان لا بقى الريموت قضب ويا مال نقف بنام بحايو تبلا وتو عد كيس إنه عبر الربو دستور كنو أقولي هاي نك أي دبي سين عد كيس كرنا دي داي جديد كحرام من اللي ترجع إذا ما ذي وحي بوليس كوي حرام بنام كسوت لجناي يا بريد دتك الصومالي أنت صار دقة قانة أيوة حر أنت سكوي مالين عتك هذا سحر أي مال وريديا معناه إيه بل لبلاس الرمادة ربع دتك الصومالي إنه سبر بردجان وقضب قضب ككله
عيدا ماذا ما أنت ودوينك مقدشة تاجن هي قلبك أي هايستان أي ودوينك كحرين أي كتاجن يي أو هايستان هلا فهم قبر يويل سوماليات أو بنام بحي الله صدق إنه أو هايستان قطرت الشباب دل كانوا كوهين ماشي تاجن تبوكتي شباب الله هوس شباب الله دحه هيرا قل جدود جدو جبوينك مال عنو ما أنت شباب كي تهديد أن كوهين وأن أساس أسس عمله جوهرة تهديد كجرتو نص مهربا كجرتو أنت كسر كيسو رما كجرتو محان كذا جبوين كي مال والبا كجرة كذا كجرتو وعيدان فرد الجو كان على قبل عيدان كيلو قط تلاقي باب بياشي يقلب كيلو قط تلاقي ودوين كم بدش وقوة نحتاج مدحويني هري ويلي كرارة عام حانكو رأي حكوك يطلع قرقو قد قلت ديلا ماشو ما انت مريوا انتاس نتك سوماد إينا فهمانا رمنا أناقو مركسيدو قدوبا وشاك بنام بحي برد علها واباجيني ديبان قدقني مالين دب كمت تنزولين منك التنزولين وعلى قبنا بنام بحي مالين تلا قبنا يكوها بونتاين واسوشيغينا أمنيغانا أناقا سوغانينو إلا أن محكلوا نقطة من مرة عدان أن أمني جنوا كان سوا أن جد كنا بتكون سوا مرنو تاس أي كتلاتي هذا أنا بنام بحين دستورها ووج ودستور كان أقوله أنا كتن زلنا ما لكن أمني جينا أنا مركا سيدا أن سوا كرني عدة أن كاشا كرني إني نرسو كت أمني إني نقلش قي سوا وقدم بنت وحرا إنه كسوا قبل قبيل سراكيش إذا ماذا قلب كسيدا حارب أنا نشجع والقف ومشقيسين قف إذا المقرن دولة الصومالية وشقيسين دستور كائدين دمانت قاضي شقضاء تهيسين إي واجبات كين إي أوديهين إي حدودين إي كحددين سركال كي ما أنت ماشاس أتاقن قبر صومالية إي ويل صومالية دون نبط أو ولا الكيس ولا الشيس إنو هر استاقو حبت كردو دب أفكران لنا قدار أفيرس دب أفكر وخلط لغوما أمريكا خلط شرع الدرة لغوما أمريكا دستور كنا تقع عياتي أو كل الدش لغوما أمريكا قعن كل يجلي إن النقطين لغوما أمريكا قعن كل يجلي إن النقطين لغوما أمريكا سراكيش إذا ماذا هو جامين يس معلن هاي يراو ويناو سركال هوصل نق سركال سر سركال حجين نق أسكري قرستو جيد كتاير نقو حد سمين اسكفيرسو هبلا إيه لهاي هدو هبلا إيه هيد كما أنفعيسو مستقبلا لذا ويلغا جوك دون دل كان يدور لمنسو جوك تاريخ دانا مالحونا كاقلين ريكور كاقا بروفيشن كا حرفادات عيدان وحونها قليني داد بنام بحيو حبادي يشالي ويلغا كاهري ميسو اقاوها داد بغل سنة عمر كاقو ألا قارسي حتى وحي الشرع إلى إلالي دستورك إلالي قوانين تتندل كان إلالي دقنا إن شاء إيا أمنك موادنك عشورتي سأد كنو شاي إلالي يعني خلط بقو أذيك سن فرين تاسك بدن بيستان عيدان إسراكيشو دان قدرنا دادك سوماليات مقادة مقدشي جو قارهان يكو مالو البجو تاقير دا إيو محاكو دا كو كالسوري دا دستورك إحريد دو دا موجيي وحان لنا وامهات سنتيهين وددهاشين ددالك ولوا سعدا حقوق الدستور قال لغما تنازليو ولو تاغيه ما انت بري مدحويني هوري خلكي سدماده محمد عبد الله فرماج جمهور استاغي كرو انتو خلكي سجرينه دستور كتمشو كجري حد او كدغينه وحد برته وا بلايده ليره ولي وا كسي رار عوان كسي دغيه ددك سوماليات قطرت الدلك وكجر هفهمانو قطرت الدلك وكجر أنمان والبكاء جبانين ونكجر نحين وانقذال وقسي دركين ها جبضان ها فهمان أنا لا قرتان قعمها إن عط كينان وكعلي كرنا عط كينان وكعلي كرنا حبضة أم بانين مذا في عنا قاضن أم بانين إن ليزدير أم بانين عط كينان وكعلي دونا ما أنت الدبابة نامبح الإعلاميو ما أنت سنوب لنا يا قف الصهر وحس عدو وجدان وما سنتين وصح ugudan been wasiirka amniga Soomaaliya Xasan Xundube Jimcaale oo isna galabta shir jiraa idku qabtay magaalada Muqdisho ayaa soo dhaweeyay go'aanka ay golaha midowga musharaxiinta
كجوجين برنامج إكده إلها بريتو جده من جاردا مقدشون وعاو شاقين إن هوري لوغة دودي قوبتي برنامج حاكو قبانيان أوي دولة دسو جديسي قوبكالي بلسي مشرحين توكو عدكيستيان تالادة دلجيركا وقدم بينا أي دولة دكو قراتين وزير حندبي آيا غري إن دولة دا ماانتي عيدمي قيسي فقارها دلجيركا داسون إساقنا شاقين لوغو تلقلي إن أي سوغان أمانك قوبتاسين ما دام أي دولة دا قادي سو مسؤولية دا وحي مركاس الكاسي كدعام قول أحمد أوك مشرحيت معارضك ويجونا قلبت شرط رأيتك قبته هوتيل جزيرة أي شاعي إن مركز يدبو دقين برنامبحة لفلا إن بريتو أصبتيا وكاد عمي قلده مقدشو يجونا صوبتا كوشاقين دولادا أي عيدمو كدادسي قوبيه أي أغو تلقلين برنامبحة سين قدهانا دابا ديال قدب كاسي ينكسو قبقبين يا وررك أرماه سومالي واتكنسو عتين دولادا ما تيبي انتان وركن كيس عيقان كوكل مدونا نوابه دولادا ما تيبي ويدل السيداس والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.